ogsaado allah ku naxarsan dhilada rifee jajaban taan rifee waa habar xun oo dhilo jajabana saxraamada oo garaabada iyo qamriga daasadihiisa luku wada riixda luku wada riixda waa qoladii dawladdi dawladdi waxa wasi jiray madaxda daaroodka siilka bakhaarka uu yeelay iyo ciidamadii oo dhan deed cid walba uu wasi jirti dir iyo daarood iyo iyo jeer weyn cidaha wasi jirno siimar jirno soomaali jirin male waa dhillo nacal garaadkeeda af taagsan arka dhillana waji male moqta dhilladu waji malaha naaxta dasha jaban tahay oo dhigata tahay ina aqli kale lahayn oo irsaaqada hoosteeda loo galiyay aqli kale aynan lahayn caqiba ay leedahay male caqiba ay leedahay male because wixii bay weyday alaabti bay weyday dhulbaanta اللي سوقي موكت وارق بالبانتو كل واحد يستري ويدي وكجا بودي وين الخطف تاسادو آخرة شرت سادو آخرة شرت كتبة تقطع ضميرها وحال ضمير توقف وش حب أبو أخلاق حن موكت سد أرق يو يو كت هاي وضركتين تاسو إلى نجاي يجي نيرها سي خدامتك هان شرت مرة بكيت شارية دو تفت دو فورين شري ولا فورين شري نوع الفوري أنا محش وضع الموكتة عمري ما كر عليه anigu hadda waxa jira intaas oo gabdhood oo dhulbaanta wax ka sheega oo reerkii kasoo jeeda de qadiyad bay ka hadlayaan kuwaas laakiin naagus ku dagaalamaysa naag habar gabowday oo baalkiiba uu ka ilka beelo dumay oo ciraystay oo dubdubmay oo saacadda gus u halgamaysa oo gus raadinaysa taana waxay saada cali ku goosataa waa inay garaadka ku goosataa أنا بحال دخلني بيت جبرتي بيوري وعلى الهورة وعلى كيف أنا ندع عن أمانة إسا إن نبي أمان قاعدة إسا نهر برعاب وهوري ده ذن على أنتو صعب يا جبوري أنا بحال دخلني بيت جبرتي أنا محال الله دول بانته برتاي دخ محال دول بانته برتاي محال شتشبان قرنتاي أنقويس يا عقيبة يا نلول يا فيوتشر أدونك كله هينو شنو يتمان شركة لما تان شركة الشارية ده هيدو هوستنا كهل جمي شرتي أمر بوا ك ك ك رن شرتو مترين شرتي رجع مترين شرتي هوستو ده ها سيدا كوي رح ده مصير بدر دري مصير بدر دريو وحاسس إنه ممكن ترى وش هذا كحيرا ما ينهدي تولي على عصف جرات كده الله يستام ده ما ينتركي أقارك على هذا صيا واري لندن لما حشوا طبعا waxa maqla jirtay waligaa maqla jirtay dhilo kaayn dhaadag dhilo kaayn dhaadag waligaa maqla jirtay dhilo kaayn dhaadag dhilo ma xishooto waji male anagu waxba kama sheegi karno de suldaamadiina iyo oday dhaqameedkiina anagu ma caay karno xaashaa kullahay wajju because min hinja jaban bal wadnaanu kuma barqo in khamrigana ma cabno laakiin adigu markaad cabtido minjinta lagu qaado oo inta isku gufatid baa tan ayaa ka bilaabay انا قرا عليه انا قرا عليه صلى عليه بعد صوت هذا ساقده فرانكو وشيره هبر وينو ساقده مليحين واتيتاس وهبرت حنا فادمه ليراهده بلايده اسك دبيكته ساعده هيسه كشيخيسه هيس اينن حفيد صنين ماله الا هو يدها لبا ايده القران اخر اسكو توسين كرتو بكوس ما دي لا قران تقان خاتم السيك بيساعده كجرتها آخر ليميت إيش كده بمرسى خاتم السج أي ساعدها كوسو بنتها تثنى ونلبان تيانك عيا إنا قرر علي ساعد علي ألم حد خنيب قبر رتبي ليد ألم حد خنيب قبر ألم حد خني لو ألم حد لو نلبان تبر رتاي ألم حاول أبيد إسكما سيبت إسكما صار طق بودي نلبان تبر رتاي أكيد نلبان تها واقع عنك والله نده ما والله له بلايا واحد كان عنده هرتا دلوك كل يوم كوتش وابي سمليهم أنا كا كوا يا كشبان ما بنا قدام با تسبع يساوي ستانو كشاب كحريين تحقق أنا كا دلو بدل أنا سوى ردنا كل أب أكلات يستو كل أبو قصتا كرو يهاس وحقوق شرنا يه وحيد مرين شاودي قاري رابو غاي مرين شاودي قاري رابو غاي عمر قاسي دواء إسكومري بلا إسكومري ذا أي كشرتة يا هولك لا كشرتة مرين شاوري قاعد رابو غاي طب يهو مرانة طلاب سنة يعني كي كتوشات كتيرة بدته ما هينو ده أنا قبيت كل فعة وصل هذا خرابة ده ما هينو
meel aan ku soo kareysan ana garan mayno waba soo kareysan la mid qaraabad oo reer kale ah anaga reer kale uma bala hal gaayri ku soo kareysan la kharaabad laakiin waxaan ku leeyahay saado waka cashriyo wani ka cashriyay garaad kayagu habra raabuga ay ka hoose dumay ilka beelay baal ku ilka beelay moqti markii nagu weynaade because wuu isku dumay gabigii soo murqeedo dhan baa go'a hombo umbu noqo hombo habarto hombo raa wadan inta hadii lagu soo bardho ku baad baqleysa aku galo ku leeg ma haynade garaad kooga fuxayn kala xad yahay kala maqani uga fuqno caago kala garaad wax kama sheegay qarmo weeyahay u raysa waxa warana ba walan ma la weeraan sunta warani ka garaab walan waxa qabsada u baahan ma la amarta depression qoqba haya depression qoqba haya because hostiba wadaan noqotay murqiyo dhan baa go'ay oo degay sidii bal walba da u simareysay oo soo mareysay oo simareysay oo soo mareysay oo simareysay ba isla duntay taatan hubo sida isgaraacaya taatan ki arkaa waa ka shahati marka waxay weeydo wax la egeliya aga damo ya saxada ma ku keenay in ku guride yada eelay kafago isimada bila dhaqamad yahay bila dhaqamad baan kulaayay dhilan kulaayay ma xishood dhilan kulaayay ma xishood ana ba walanba naag xira chachaban iyo inay khamri wado iyo inay nin isu walaaqado mooy ana caaqiba kala lahaynba oo jaamacad kala ba kasoo bixinba jaamacad kala ba aan kasoo bixin ayaan leeyahay ma xishood xay ka xishoonaysaa haday xishood iyo sirrigashadaaday markii ugu horeysay siilkeeda ka xishoon lahayd wax siilkeeda ka xishoon weydaan leeyahay ma xishood naaku dafad baa tahay trash yahow meelaha ku baxtay oo iska dhig isimada iyo meetida isimada iyo meetida iska dhig nimca naayad sheegi sakar karane fihimayna adeertadan ha walaal geesiyadun ba karkarmi karta fuleed silka gacmaha kula jirta maba cabsatade habarti dhilada ahaydee jajabanta ahaydee faadumo ibraahim sakhraamadii baa sheegayadii idinku weyneyd sakhraamadasan sheegaya soo martiinaad ogaatid ma walaabeed kala adiguna tahay come on annaga baa walaalno rabnay inaan jajaban la haytano jajaban caymale murqaha dabcay ardo turkiga iyo meelaha gala laakiin dhul gareer baa waxa dhacay talo meel geedka lagu yareeyaa ma jirto habarta waxaad u tilmaantaan gabdhihii dawooyinka wadooda inay sheegeen waqti uma hadhinin hadday xitaa dhimato dhib ma lahe aakhira cimri bay taagan tahay gabdhihii lahaa waxba hoosta la iska geliya kaniniyo wax war gabdhaha ha loo diro adigu waabad xanuunsanaysaa ee nafis xajuusad yahay kaala adigu way xanuunsiide xajuusad yahay shan goor bay hooyaday ka weyntaa markaas ilan dhilo weynaatay ma xishooto dhibaatadu intaasay ka jirtaa baaqad weynaatay ma xishooto ma ogtaa balog tar caytamays ha iska nafista iska daahabari depression baa dilaye edo iska daaha nafista depression baa dilaya adigoo ku dhufanaya ani yasmin baa leedahay waxaan nacu moogta laakiin habartaasi aniga waalan de moogto bahal weynaatay walaabiyad weynaatay baan leeyahay maxay garaadka u cayday maxay saado u cayaysa isimada dhaqanku qof sharaf leh macaayo isin dhaqan oo reer sheekh isxaaq kasoo jeeda iyo qabiilka reer sheekh isxaaq la yidhaahdo toona macaayi karo afkayguna ma geeya khasminag gobonimadu waa taa wixii ishayaa haysayaan wixii dagaalamayaan ha dagaalamaan laakiin waxa isin dhaqan kuu geeyana waa dhaqan xumo qof dhintay waxa kuu geeyana waa dhaqan xumo sakhraan uunbaa saa samayn karaa qofan caqli lahayn oo daroogista uunbaa waxaa samayn karaa isin dhaqanna caayi kara qof maydana caayi kara
أديك على هوا بكا الحمد لله حنوم في عفنة كلها ببحية حضن بكم مع عيبة حنومك الحمد لله وبليجا ويهرت حنومكي لا يقولش علي لكن ضد أنا جو كلا إجا قال السن بكو دحاء حنومك مع عيبة حلسكو عيا حنوم حقالسا حنوم سنهسا حنومك مع عيبة شاهلين بيتين وقت يبقى تذكر لي إن هاي سطانة وين تا قف شرف لو حسكو فلايا قف دنتي ما عايوح كما شيغو قف شرف لو دمير لو حسكو فلايا أنا قبيل دن وميل تاغن معايو قف شرف لو حسكو فلايا أنا اسم دقن معايو بقرطة مركا أنا بو وحال إيقو ما بران حاشاك الله وجو اسم دقن بانان عاين رير سوماليات وريرها سوماليات كم مذاب عن عين وحاس أنا قاعد أشيل ذا حاس أنا قاعد يمشي لكن وحي الصوت دول مية قبل كي جي عرور طيب الدجال كله يمد حبض بقى كان قاعد حسم حق عيت مية أنا وراني ذي شيء قاعد عيدو إذن كوه حيل صارن كورابي بعنا كنا نوح صارن بعنا حيل صارن أي كهباء كفريسي كقبوتش كصلح تاس أنا بوح حيل صارن راس عنوب بحسدي إذن كنتي هايذن كسرت إس إل إم إي إس إل إم إي لاس عنود بحسدي كوجيسي هكاسرتو ميت كاجي ميل كغورهم ميت كاجي ميل كغورهم يا ريتي ما يضع عررتي مس عالم كيف يسكت وين داون صح استريان لو بلوغنا كوبا بلوغيو اسكن نفس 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 عايده انك وحل سنبر هو رايدين شيغي لاس عانود نينكي تغا وا لغا شقينا ما هنا وا لغا اديغنيا بيكوز ظلم عذب كسودا دد بو عرورتودي غراعيا لكن رشح اسحاق دغالنا ما دخيو رشح اسحاق دغالنا ما دخيو يغا بيكوز رير بدن محيط يسير نعي بحنوك وكوهان نهيدا أنا ما يسير نبعيه ناكتا نمعلا ليه أنا قعدنا ما يسير نبعيه أنا قو يسير من نبعيه الدول مقال نعيبها أضاء يسير نعيب كاب بوحايو دارود نعيب كاب بوحايو دول بحانتا نعيب كاب بوحايو تشاسا عدا الله يسدي لايو أنا قيسا غير دول بحانتا أكتا دي سين بيكيين تشي دا كو يدين شوقيه كم هدا يسلامي وموسو قامينا ينا حبط باكو أنا غدا حيسا عينا غمار حيسو حين يلا فولا يا ماشم عرق يا عي عرق يا عي وحما قبطي يدو والله يسوها بينا يا واجب كوضا يا نصوه مرنينا نمر عيتم قولوا ذن فور فور رصد دوغ ستيل كوضا سمينيسا اللي دي فور فور رصد سوو الشقف صد جامعة كسو بحيا بارصو دايدا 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 رق فور فور روي اللي رقو حلو الله ينايو رقة باسو حلو الله ينايو قبله وقسي مير البلوغان تدنايو ورق فور فور رسول شهيستا كوا فور رسول شهيستا بانانوكو كهبين ايا كعاليسو ان وعبا علنك السومالي اللي انا يراد سميستين مرضا يراد سميستين تا سوسا رتدها اورانين ان اسر نعي باك يبوحا ايقا ما يكتدي السارق لكن للاذي والان اوقف مرحونا عايس ايتي اسم عايسة شواب تدواسينا يا تا بكسوا باخد حافظه هو سد منه حكي يا شو جوين لكننا نقبل عاية حاشاك الله وشو وقب يا عادي ما قرته يصير نعيبو حكب بحانك انتو دول الله سعانو تجي يصير نعيبو حكب بحقو وبرارنا يلا سعانو كواسا يصير نعيب كبوحة أول بضغ معه عقل أنشرن قراد أنشرن قرشاء اللهن شاهل كودي أقويهم كودي يشيخ خود إيو سياسي كودو إسكوسي وفكريان بكوس يصير نعيب كبوحة بكوس يصير نعيب كبوحة إيا ترترا دول بهانتي لكن دول بهانتي ما ترتري كرتان دول بهانتي وكحوري
dul baanta sharafta Soomaaliba ku faanto soo hooyay dul baanta waa libaax libaax uu markuu kaco waxa agagaarkiisa jooga saas uu xardaadiiqaya suru Soomaaliye hadda adigu gaalka taladiisa ay qaadatid iyo calaamaduhu dhigay habo calaamadaha ingiriis uu dhigay adiga hadii maskaxda uu kaaga adoonsado halka kaaga qafilay isagoo nool oo taagan ba fitada faran waranka galiyay كوفي اللي انت نساق وقور عيبان كدول قبيه أقرأت كوفي اللي انت خخ لك تديه قوضر عيبان كدول قبيه إساقو تيغن بان إنجريس كان عديك علامات دير كودي بي سامالي سامالي لن كودي بي بان فتدى فرق قليان كودي وان كفصدا وانك أديكتي أي ينا قحشو قوشة إساقي قعلسو إذن ما عايو إساقي نقع عيقي مقيو لكن رقبان مسينا دي waxaad leedahay marfuca ku socda laascaanada ka hadlay soo kala cadayso warkaago laascaanada marfuca ku socda ilmahaaga iyo hooyada marfuca ka dhacay ka hadin meed leedahay war wasa askarta halka idin ku timid dulbaanta oo ka adeegta baan idin ku yiri oo cid walba u jara oo ka shaqaysta because ila dhare soo doontay oo ila ay og istaagana ka soo harina xarkoodana ay saawsi waran maxaa kale oo ii sheegsa kuma caayi karo may ayay waa reerayayday macaan gosha isaaqi thank you gacal soo dhowo en ehel bal isu wadi of course amba abtiyasha hooyada la dhashay baa mana jeclaa abtigay in xabtin inta la gaadho iyo in dhibaato yar loo geysto laakiin dadka soo duulay ee muuse midaya soo diray waanu qariirayna daayay waanu qariirayna dariiqa xaq aan tusayna حلو دول بانت أياس شيء غني سايكا ورنا هي إني سال قاتل أنا كا الحمد لله سيدنا وما تحت حاشين الصبت نساء تحت حاشنا وحي ويا عذو ويجي من سرقة كبرة قمدي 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 وروح مديقة با إيطاليا را بلف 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 قاتل دبتي gaachad wa tahfaaydan oo muu soo dhigin xafaaydan oo muu soo dhigin saraawshan iska wada xareen mana soo xalday ee wax ka jiraysan ma leh qaar badan oo soo afduway baa ku jira wallahi masaakiina oo dagaal rabin dillo naaga sawirkoodan aan meeshan soo saaran karin uma hebel soo qorta kalsoonida ba qabin xanuunsan lama sheekaysteedu كنيكا غاتشا داي على ورنتي ثانك يو كنيكا غاتشا داي هرور مدوبادي هرور مدوبادي هذا محل عباد سا عم بروي أنا عباد وكلا ديرنا ولا لا قبل هاي بودو تشدين كارياش أول كفرني أول أول إني كفرني بودو تشد تاريخ دوا وينو كلا قران تفحك عقل دن عم برو حاكاسية هذا صوت وسطة أبريد مكاريغا دروش ما تقام فيها والبانتي ما تقام فيها ما هذا صوت وسط وتشيفته مسوري أنا إسا عباد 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 وش عباد خرطة ملاية يوتشي ويا بعشرة سنين كأول حلي صارن وباء صاحي قد خرائية عرور قرمون سكرين يا صبايا الحين سدبت يا عرق يا قلاي قلاي هراء إذن كاله عدم بقى يا فطب ورانا ولا سيت وقتنا إذن كاله دبر معاه دايده dayde buug ba soo baxaya dabar macaan la yiraahdo buug dabar macaan la yiraahdo la soo saaray history documentary baa la soo sameynaya dabar macaan la yiraahdo ya ka habe ka habe wanu kala xil saaran ayda idinka u xil saaran oo hintan idinka u xil saaran soo cararka idinka u xil saaran si cararka iyo baroorta dambe idinka u xil saaran شغلي إنها قبيننا قبصدة أنا مش شغلي هذا واحد سناي تينا قبصدة أمريكا ذهب ليس أفكا ديجي عبيده ديج بلا آذن يا مال بلا آذن دوني لا سعانو تشوفه كم هذا إيطال قدرنا هدي عن ديج للشوبي صالي لغدان سين هدي عن روح أسلم بوقت لغاقت داين
وهدي عن دينتون ركو هوسة قلعي وهدي عن تروش إنان كنو علين كلس ورنتي كلس تاسع بنلو كهبه أي ماشان ما تشوفتو قري عارد زي تاجنت أي وحام شوفتو قري عارد زي بتاجنت تاريخ دقونك قضل الراعي أبوانك قبيري ولي قد انت انتقي كما نقين قريحو ما ديقون يوم دي أذيقونا قد سيناتوي قركي نفري تيري Thank you ناقوي ينو كلا حيل سهران تهي تشبان تنا تشبان تنا قرادة دي يوكو عالتو مدى آخر عدنا وانو تشهين دي منان ها اوي نيو سوري انيقا انيقا باي اقلطها اقلطها باي واعي تامي كرتا كو ببلو بيو بيكوس عايدو وعمل كينا موكت عايدو نلا عيلة باليدي أما دوس أما عايتن عايدو عمل كينا والله يدن عيلة صدو سعب سعب عليلان سعب عليلان سعب عليلان سعب عليلان الله يدونا مركزا شان انتو بندق غنطل يدنك كساري إزا سي قابين ميسو قضال وناقون ميسو قميسي يالي ميسو لقو قويري مركزا عيركي يدول كي يقدار دي ببلوغ نقدين مركزا قلبي فقضي مركزا واحد أدود دي دوا سومالي كقودي دي ورد جبوتي رعدي دارتو ميلا دادي ورد جبوتي رع إلان كل قشنا أركي كلميسو دارات بكاغا صورية ورد جبوتي رعدي كو يالي ألا بدا قطن طمو جبوتي أي غالة دي نو لاس عانوت كاسا كبابانا ييدو كاه كاما وجه ده كاسا كبابانا يلاس عانوت سوى في قوديني حرد نروح من هنا لباح موقت عيانك وما عياره عيانك ما سلعي لباح thank you قعلو خضر والله قرب بعقلك انت صرت في عيني المشرق نبطي يا تشبوتي كبيرة لب ملا تشبوتي كبيرة أنا بصومالي يضا يضا سنوى من سنة هاي صومالي كتك منه بكو صومالي بانا بلو استيت بلو استيت بانا قطع حتى لامك بلو بانا قطع حتى لامك حتى قد أردت كليا مودينة لامك حتى بلو بانا قطع حتى ديك ييغا بلوغ باي خاتم هانولات عبد الله ثانك يو سورو ديك باي علي بري حفي سدا ديك waxa yala waan waxa soo foorsada ديك sababta u taala idii sheegay foorsada suulasha qabsada dog style sameeya halka kaga wada hawsha كلس كلس أبارسو أبارسو ويادي عبد مالك موسى قلضان حفظ الله حل واحدة مركو بلده كشيك يفور صدا سولاشا ماشا لبوقب صدا ولا فور فور صدا وحبا حقا دنبالا يسكاقا وروريا كلس كلس باكا دعضي دنبداف با إلهي دنسية شماهيرتوي بكوس قوم اللوط بض كم سو استيكتين قوم اللوط بفتدك لدعدين فتدا دي جيسة حفايده انا وحيد اسكو غفغفاي حار كان ميشن كران الا نحار كان دات سن ولا لا وغي وحل رغب وين اسكو خاري بلا اركي معال يغو دنتي ادي الله نحر سما اورن كرين لا ودالمين بهاين ان اسكو خاري بلا اركي داوا سراويشودي حار كودا تالو وحل ولي ولا قودا سارا داوي دركي سببتو لوغا سيبو اسكو خارين شوفتو دا بوول نوقتاي سيرتا ابار ساينا كما قنايس شو
سرت أبارس أيها أنا كمغني فطاني وبهل وضن قتال قليه إلا وامر وحير يوح ويوح البلد قليه لو قط رجل أي سحرة يرتش لسانه إن يكسر بحده وحتى بركة ذكو هذا لسه واحد فرصة سولا شقب صدق فرصة سولا شقب صدق بلا كده حضي حفاية وياه بهم بيلشي نمكوا دي جاي هلان مش حفاية ذا يا لا حفاية ذي حفاية ذا وحلو أو ذا ده بضل بهش المقتال أو ذا فطاس أو ذا تيم أبارسها حبرتي ما عبتي حبرتي عبتي يد رعماي فاضمة أو تكو قبل ما حذكرها هذا نس بيعبتها تازي فاميلي أبارس وشي ميساق بيكو قلت فتا إساق غريب وما عايكر أفعاي إساق مليحة شاكلا وشو أقصنا حشو سبحانك حشونا إذي كان بقاكتين وكو قرناي تلياشي المهيستين هلا فرفور صدي ما أنك عنا قلنا لي وريه إلهي قاينا ورثك صومالي سيدي الوكلة صارا صومالي سيدي الوكلة نعم بقاكت براع بلشد الله وضمين سواركين هلا فرفور صوص ورش على الله أسكرتي ماشي تشوفتي مين أركي نساء وقاعدة الحفاية ديجلي وقريسة لوجو ذي ولي جايبان هدي أنواش حتى قبيل سوماليات عايماي غير سوماليات عايماي لكن إذا ماذا تاكت درانة فور فور صدى أبارسال لغا سو ساراي إذا بدو وضلوشة دبادة هانا لي كوا صاحب دايده باك نقاد حيسا أسحانا مدحيا له باي أقولاتها كوا إنا نحريسو قلايو ننكستو الله سعانو ذهلا هذا يري يميد آذي با با نقاد حيسا لكن لغا ما يابو بيكوس تا إهل كيكا كميدا رش إسحاق ما عاي كرانو عاي قمي بقيا رش إسحاق لانتا يوسف برچه هدي عندك لشوبي سؤال الله ودانسين هدي عندو حسرم بوقت لغاقا داين و هدي عندن تون روكا هسكا غاي نحن عرن اذن عايم اي هدنا اسكرتوا واي اسكرتوا هو يدو سوي اندي واقر عيو خانيسي او لو وصو اذا بدرين اذا قولي غيربو اذا مركز اطرقتين انا قاعد ترى اذا ما عاي كرتين نا هو هذا خنيس أبى أرسل له بس صار كواس فطلع هذا دلوقتي ها يجي يكو حكومة بقى أنا أقوله تا كله قبل ما يتا يقصد محو جري كدهنا محو والد كيكو حب ضينا يا محو جري هيكو دمنا يا محو أولاد ذي جو خد هذانا يا هذا أنا زين كده يو نادين ما يخنيس كه خنيس كاد عبد مالك موسى عبد طبقة شاكو عدين مركي يقول وروح وعلى فولا وروح وعلى فولا ورميش على كاس هذا أطبعاً كشرق عدن، كادين ما يصاحب كاس قبيل ملا إدول بولي، إدول بولي، هذو حتى صعيا فيك مجنانك، شاركوا كده شعاعي ملا كيسة كان عاية، هي اسمه خنود، راجس تايل لاقبته، فارصة فطلع برا، فارصة فطلع برا، هاي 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 هاي، نبيك هوا ضلا بقرا. حار كده عينك اللي قرب وحق بلاي بركو تشك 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 جرا فرق حق هذا بركو تشك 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 قرب بركو برق تشك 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 برق فتلا وده هلفتي بلا أنا لا توصل ما قال هذا يدي حار قرن بلا اللي يدي كوري حريه يشوف كان حار قرن على الذي ستين حار قرن قرب بركو تشك تشك كسيه وحق بلاي فتلا هو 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 مبرنسا شو أنا أقول فتلا وفليه كده ما هيستاني رك رادي نيش خنيسية جيسين من اللي هي طلب حرقة أبغى أسيب رأيك صوت بحينه من اللي هي رك طلب I don't think so من اللي هي رك because أبغى أسأل صوت صار يتشام عدا أبغى أسأل ولقي واحد كعقل حن ما نرك ولا هي بالله طلعنا واحد كعقل حن نرك because واحد سكوت عن شيخ يا شريف إيو
كي عقلك وحنا كي عقلك في عنا يدقن كي يفريد كي كي والله كي ميرك خو حس وذا راعين أنا قرقة قراءة هنا عاين وابو قرنكا قرنكا عقله وقرمو يكو سودة والله يا الله أنا وقرمو أي قرما طول مجا عركتان قبيل بيدن دردري ما طول مجا عركيسان قف قبيل دردري ما طول مجا رنايا طول مجا رنايا قبيلات بقصو كيسا قبيلات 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 أكو شدنا حتى دمير لا هذا هاي وذو قباني سهرك عقبة وحد ربطينا حبل كشي يجيني ويحي كسوت شيء ذا حراميين تهاي ما قرأت الدول مقاعد سميني صادق Bon, thank you, Galo. ياد بلوغتا ياد كحناق لبان لبان درا بيكوس عاي اون بيها يعني ما انت الانشانس بانسينا يا إلا إلا عقد دي سيهين ما دوين كريسة دا استرس كستا السوق دوي بالدوي قنعي ما قنعي كريسة مركا قوش قدون حقيقة دا قادة نقف والا انا مر اختار بانا مركا اختار مي اختار هو اللي هو درسان داد كان بيكوس عرور تودي بيدا حالكي كحميين بادد كان سي عقد دو قفليين Yep, I'm not gonna argue. I'm so high, I'm high. I'm not gonna leave you, I'm not gonna leave you.